ماشاءاللہ جی بڑے فنکاری نا کم ہے ایکڑی مسجد ہے سامنے بابا ایکوم بابا قید اعظم منارے پاک نکو جی علامہ اقبال دا سٹائل تو کو جی ماشاءاللہ ہے صحیح لک چی جی سٹائل چی نے ساڑے وکاس پائی جی میدان چی تے اوڑ اندہ نے تکو نا سٹائل ہاں جی السلام علیکم ویورز امید کرنا سارے ٹھیک ہو سو اور اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ سو ویورز اصل موجود ہاں اسلام آباد شکر پڑیاں مقام پر پچھلے اسے ترے بلڈنگ نظر آ رہی ہیں این مشہور سینٹوریس مال اگر اصل وزٹ کیتے اسیں پتہ اسی سب ٹھیک ہے دیکھن سو نچے دو پاس ہوں سنگ کی کیا پوری شکر پڑی پارک اسنا بھی تو سنے ہاں جی بڑی سر کدھر گیا بھائی جی ہاں جی جناب سنا ہے ادھر گرمی بڑی ہے جی تے زہر ہے اسان صاحب دین نے سمانے سارے تو بہت پیارا موسم ہے تھا بہت گرمی ہے ہن کشمیر ہے کشمیر یہ گل عرفان صاحب اسان جناب شکر پڑیاں جناب علی سارے دوست باب نال جناب میں انہاں دی جناب پھیری ٹوڑی ہے نا قسمت ساری ماڑی ہے بہت گرمی ہے سارے مڑے سارے بس کری گئے جناب چلو پھر بھی انہیں پتہ لگا کہ کشمیر کیا بات ہے جی سارے کشمیر کی جناب کیا بات ہے بالکل جی اور یہ علاقہ بہت گرم ہے جتنا گرمی بہت کہانی بس وہ 10-15 منٹ پہ جڑنے ہیں واپس بلاؤ فوٹو بنوا میں ووٹی کھا تو آیا پہ سارا ہاں جی کاش صاحب قدر اللہ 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 دیکھو جی ویسے کتنا خوبصورت کام ہوا ہے جی ماشاءاللہ جی بڑے فنکاری کا کام ہے ایکڑی مسجد ہے سامنے بچی مسجد ہے نا لاہور نہیں علامہ اقبال چھپی دکھلتے ہو دوستا فوٹو چھنن بڑے بڑے زبردست تے ڈی ایس ایل آر کی ڈگڑے لگے جناب علی او ڈرون کیڑیاں دا پانے تو بھی کیڑی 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 آرن 10 فوٹو 250 دو چھکاں میں اپنے دو تو کتنے ہے کہ 700 تے یہاں بلاوز نا اسی سارے چلو جی فوٹو چھکائیے چلو جی فوٹو چھکاؤ تو اسلام آباد ہیں نظارے ہیں نال شکر پڑیاں ہیں چلا تو کوئی پاکستان او تے مارو جی سٹائل تو ماشاء اللہ صحیح لک چی سٹائل ادھر تکو نا جی واہ جی واہ نال پیچھے مر گلا نے پڑیاں نے نظارے انہاں نے نظارے تکو جی اور با تھوڑی جی گردن تھلے کرو با اے گردنا انہاں کدے تھلے نہیں کیتیاں اج تاں مارو جڑا لا سیدھا روندے نے ہاں گردن پھڑ رہے ہیں
ਇਹ ਸ਼ੂਟਿੰਗ ਹੋਈ ਰਹੀ ਹੈ ਜੀ ਫੋਟੋ ਨੀਤ ਹੈ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਿਕਚਰ ਚੈੱਕ ਕਰੋ ਜਨਾਬ ਨਾ ਪਸੰਦ ਆਈ ਤਾਂ ਪੈਸੇ ਵਾਪਸ ਪ੍ਰੋਫਾਈਲ ਚੈੱਕ ਕਰੋ ਕਵਰ ਚੈੱਕ ਕਰੋ ਚੈੱਕ ਕਰੋ ਰੈਂਡਮ ਠੀਕ ਹੋਈ ਗਿਆ ਜੀ ਇਹ ਸਾਡੇ ਸੱਸ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ ਜੀ ਹੁਣ ਤੇ ਇਹ ਆਣੇ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨ ਨਿਸ਼ਾਨੀ ਕਿ ਮੱਥੇ ਪਸੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਚਿਆ ਜੀ ਆਹ ਤੇ ਪੋਜ਼ ਕਿੰਨ ਗਏ ਨੇ ਵੀ ਹਾਂ ਹੁਣ ਤੱਕੋ ਫਿਰ ਕਿਆ ਬਣਨਾ ਮੈਂ ਇੱਧਰ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਾਸ਼ਰ ਵੀ ਤਿਆਰ ਨਾ ਅੱਜ ਨਾ ਕਬੱਡੀ ਨਾਲ ਮੈਚ ਹੈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਖਿਲਾੜੀ ਖਲਤੇ ਨੇ ਜੋਸ਼ ਹੈ ਜੋਸ਼ ਹੈ ਜੋਸ਼ ਜਜ਼ਬੇ 'ਚ ਆਏ ਨੇ ਜੀ ਅੱਜ ਪੂਰੇ ਫੁੱਲ ਤਿਆਰੀ 'ਚ ਨਾ ਹਾਂ ਚਲੋ ਹੁਣ ਚਲੋ ਜੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਫਿਰ ਠੀਕ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਵਿਕਾਸ ਭਾਈ ਜੀ ਮੈਦਾਨ 'ਚ ਤੇ ਉਹ ਇਹਨਾਂ ਨੇ ਤੱਕੋ ਨਾ ਸਟਾਈਲ ਹਾਂਜੀ ਇਹ ਸਾਡੇ ਭਾਈ ਹੈ ਫੋਟੋਗ੍ਰਾਫਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਤਜਰਬਾ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਸੋਹਣੀ ਫੋਟੋਗ੍ਰਾਫੀ ਹੋਈ ਰਹੀ ਹੈ ਜੀ ਇਸ ਟਾਈਮ ਸਕੂਨ ਨਾਲ ਜੀ ਟੈਨਸ਼ਨ ਖਤਮ ਪ੍ਰੈਸ ਕਰੋ ਬੈਲ ਆਈਕਨ ਕੇ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਕਾ ਤੁਸੀਂ ਤਬ ਤੱਕ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਬਾਏ